انجمن تاجران کیچ ءِ چیردستی ءَ گوستگیں روچ ءِ بمب تراک ءِ ہلاپ ءَ شہید پدا چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوت۔ زہرشانی ءِ تہا آل پارٹیز کیچ، سیاسی ءُ چاگردی مردماں ہوار مزنیں کچے ءَ دکانداراں ہم بہر زرت۔ انجمن تاجران ءِ کارمستر اسحاق روشن دشتی ءَ ویل ایر جت ءُ گوشت کہ انجمن تاجران وتی تاجرانی ہر وڑیں جاوراں گوں ہمراہ ایں ءُ مئے جہد ایں کہ اثرمند بوتگیں دکاندارانی کمک کنگ بہ بیت۔ دیمترا آل پارٹیز ءِ گوستگیں کنوینر کلیل تگرانی ءُ انجمن تاجران ءِ کمک کارمستر حاجی کریم بخش ءَ گوشت۔ مرچیگیں استیں مئے احتجاج ءِ مقصد ہمیش انت کہ مئے استیں بلوچستان آٹوز ءِ سرا 23 تاریخ ءَ یک استیں بم تراکے بوتا۔ آ بم تراک ءِ تہا تو استیں آ دکاندار ءَ را سک باز کروڑانی حساب ءَ نقصان بوتا اور دومی یک مردمے ہم وفات بوتا کہ آ استیں وتی لوگ ءِ واحد کفیل بوتا اور دومی ہفت مردم زخمی بوتا۔ آنچو شمارا خبریں نوں آ مردم استیں کہ وت وے خیرات دئوکے بوتا، آئی استیں رمضانانی ٹائم ءَ یا عام ٹائم ءَ مخلوقانی مفت علاج ہم کتا، خیرات و حسنات ہم داتا، لیکن مرچی ہما مرد مرچی روڈ ءِ سرا اتکا تو آئی کی مدد و تعاون واسطہ استیں ما انجمن تاجرانہ ہم 2 لکھ روپے اعلان کتا و باقی بازار ءِ مخیر حضرات ہرچی استاں، تاجر استاں، آ ہم دئیگ ءِ واسطہ انشاءاللہ تیار آں۔ اور باقی سرکار ءَ چی ما مستریں چیز سرکار ایں، سرکار ءَ چی ما مطالبہ کناں کہ آ استیں، اے دکاندار کہ متاثر بوتا، ایشی استیں فوری طور ءَ آئی کی استیں، آئی کاروبار ءَ پدا بحال بکن، آئی کی مدد و تعاون بکن۔ انتظامیہ ءِ گوما مئے تنجری میٹنگ نہ بوتگاں۔ ہما روچا کہ آس لگتا، آس ءِ سرا ڈی سی صاحب ءِ گوما مئے گپ بوتا اور آئی جی ایف سی ہم اتکا چارتا اور ما انشاءاللہ باندا پروگرام بنائتا کہ ما وتی ٹوٹلی استیں ہرچی کہ مارا نقصانات بوتا، ما ایشاں زوراں رواں۔ کمشنر صاحب ءِ گوما ملاقات کناں، ڈی سی ءِ گوما ملاقات کناں، آئی جی ایف سی ءِ گوما انشاءاللہ ملاقات کناں اور باقی عہدیدار کہ استاں ادا کہ آ استیں سیاہ و سفید ءِ مالکاں، آہانی گوما انشاءاللہ ما استیں میٹنگ کناں، آہانی گوما گپ و رپ جناں، وتی مطالباتاں ایر کناں۔ مارا امید ہے کہ انشاءاللہ انتظامیہ مئے دکاندار ءِ تعاون و مدد تک کاں۔ لالا رشید ءِ گوما بوتا مئے اور انشاءاللہ ما استیں وتی ہمے کہ کاغذات مئے ہرچی کہ مثال ڈیمانڈ آں، ما کنن نیش ہرچی کہ مئے نقصانات بوتگاں۔ انشاءاللہ اے سلسلہ ما ہر چیز کہ مئے استیں صوبائی اسمبلی ممبراں سید احسان شاہ ہیں، لالا رشید ہیں، اکبر آسکانی ہیں، یا ظہور بلیدئی ہیں، یا میڈم زبیدہ جلال ہیں کہ آمنہ ہیں، و انشاءاللہ آہانی کرا ہم ما رواں اور مدد تعاون انشاءاللہ ما اپیل کناں۔ مارا امید ہے کہ پرچہ کہ مئے بلوچ براتاں، مئے بلوچ گوہاراں لازم استیں اے وڑیں نقصان کہ بلائیں بوتا، کم از کم 6-7 کروڑ چہ گیش نقصان بوتا، تو ایشی لازم استیں تعاون واسطہ تیار باں، ما آہانی منتا گراں اگر مئے مدد اش کت۔ درستاں چہ پیش ما کستیں آل پارٹیز نیمگا و بی این پی عوامی نیمگا اے واقعہ، اے سانحہ، اے دھماکہ بھرپور مذمت کنیں۔ ما ہمے سمجھیں کہ اے سانحہ، اے ڈولیں واقعہ کستیں بلوچ قوم ءَ را پدا پشتا کنزان، بلوچ قوم ءَ کستیں پدمنتگی دوبارہ آرگ ءِ کوشش کنگا آں و بلوچ قوم ءِ ادا کہ مہلوک ہستیں، ادا تاجر ہستاں، آہان کستیں خلاف ءَ یک بلاہیں سازشے۔ و آل پارٹیز ءِ موقف پیسرا ہم اتکا اور بی این پی عوامی ءِ موقف ہم اتکا۔ اخباری صورت ءَ فیس بک و سوشل میڈیا آل پارٹیز ءَ اے واقعہ بھرپور مذمت کتا و انگت کنت چشیں واقعہ نہ روکتا۔ گڈ سرا لوٹ کنگ بوت کہ انتظامیہ و سرکار مارا سیکیورٹی بدنت تاکہ بیپاری مردم پہ سکون بیپار کت بکناں۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔